مرگی یک قابل علاج نادراہی۔ منا مرگی انت، گڑا چی بیت؟ اللہ پاک منا یک چہ تندرستیں مردمیا گیشاں چہ گیش کار گرگا انت۔ ایدی صاحب گوشی کہ آ گوستگیں 50 سالاں چہ مرگی ءِ نادراہی ءِ آماچ انت۔ مرگی یا ایپیلیپسی یک عام نادراہی۔ دنیا ءِ درستیں ملکاں ہر 100 مردم ءِ تہا یک مردمے مرگی نادراہی ءِ آماچ انت۔ مرگی ءِ دورہ ہر جاہ، ہر وہدا بوت کنت۔ گیشتر مردم ہمے سرپد باں کہ مرگی ءِ نادراہی جن، پری، سیاہیں جادو و چیر اندریں اثراتانی سبب ءَ بیت۔ مردم نادراہ ءَ چپل بوجنائیناں یا آئی ءِ علاج ءَ چٹ و تعویذ ءِ ذریعہ کنائیننت کہ آ ایشی ءِ علاج نہ انت۔ مرگی پرچا بیت؟ انچش کہ لین ءِ تار وت ماں وتا ملاں، گڑا شارٹ سرکٹ جوڑ بیت و وقتی طورا نظام ہراب بیت، بزاں کہ گڑبڑ بیت۔ ہمے وڑیں عمل دماغ ءِ بوہگا چہ دماغ وقتی طورا بگڑیت و جسم ءَ جھڑکا لگیت۔ انچش کہ الیکٹرک ٹیپ ءِ استعمال کنگا چہ تارانی شارٹ سرکٹ ءِ عمل دارگ بیت۔ بالکل ہمے وڑا مرگی ءِ دوا دماغ ءَ بوتگیں برکا شنگ بوہگا چہ داریت۔ مرگی ءِ دورہ چہ بالکل ترسگ نہ لوٹی۔ اگاں تئی موجودگی ءَ کسے ءَ مرگی ءِ دورہ بیت، گڑا آئی ءَ یک کشا واپیں، ٹپ لگگا چہ برکیں، پہ زور زبردستی دپا پچ کنگ یا چیزے وارینگ ءِ کوشست مکن ئے۔ بازیں مردم ہمے سرپد باں کہ اے گنوکی یا یکے ءَ چہ دومی ءَ لگوکیں نادراہی۔ بازیں مردمانی ہمے خیال انت کہ مرگی ءِ نادراہ عام مردمانی وڑا وانگ یا کار کنگ ءِ قابل نہ باں۔ اے بالکل بے بنیادیں ہبراں۔ منی نام سلکشنا انت۔ منی عمر 26 سال انت۔ وہدے من سیمی کلاس ءَ وانگ ءَ بوتگاں، ہوں منا مرگی ءِ نادراہ بوتگ۔ آ وہدے منا ڈاکٹر ءَ چارتا، دوائی داتا، دوائی ءَ من کارمرز کنگ بنگیج کتا۔ وہدے من ہشتمی کلاس ءَ اتکگاں، گڑا منی نادراہی ہلاس بوتا۔ نوں من جاب ہم کنگا، ہوں من بی کام ہم کتگوں۔ نوں منا ہچ وڑیں پرابلم نیستی۔ مرگی ءِ نادراہی عقلمند باں و آیانی تہا سرجم ءَ زند گوازینگ ءِ سنچ و زانت استاں۔ آ ہر وڑیں کار کت کناں، چک عام اسکولاں ونت کت کناں۔ نوں شما واجہ عبدالستار ایدی ءِ مثال ءَ بزورے۔ ایدی پاکستان ءِ ہما جوانیں شخصیتان انت کہ آئی ءِ چاگردی کارانی سبب ءَ نہ پاکستان بلکہ سرجمیں دنیا ءِ دگہ 30 ملکانی مردم آئی ءَ چہ پائدگ چست کنگا انت۔ ہچ وڑیں تکلیف نیست۔ اے نادراہی ہچ وڑیں کارانی توکا رکاوٹ نیاریت۔ درستیں کار سرجمی ءَ کنگ لوٹنت، دوائی یل دیگ نہ لوٹنت۔ ہمے وڑا دنیا ءِ تاریخ ءَ شمارا سداں مردم انچیں ملاں کہ آ مرگی ءِ نادراہی بوہگ ءَ باوجود بازیں جوانیں کرد پیش داشتگ۔ مثلاً شاہنشاہ سکندر اعظم، فرانسیسی جنرل نیپولین بوناپارٹ، حکیم سقراط، نوبل پرائز ءِ بنگیج کنوکیں الفریڈ نوبل، نامداریں مجسمہ ساز مائیکل انجیلو، نامداریں انگریز کرکٹر ٹونی گریگ، نامداریں جنوبی افریقہ ءِ کرکٹر جونٹی روڈز وغیرہ۔ اے ہبر انت کہ مرگی ءِ نادراہیں مردم ہر وڑیں کار کت کناں۔ یات بکنے، مرگی ءِ علاج ءِ واستہ داتگیں دواں پابندی ءِ سرا استعمال کنگ المی انت۔ پاکستان ءَ اے دوائی ہر جاہ رسنت۔ ہر وہد ءَ اے دوا ءِ ورگ ءِ نادراہی۔ دوا کھانے والی بیماری ہے۔ ریگولر دوائی ورگ لوٹیت۔ مرگی علاج ءِ واستہ وتی ڈاکٹر ءَ گوں مشورہ بکنے، اگاں ناں گڑا نیشنل ایپیلیپسی سینٹر جناح اسپتال کراچی ءَ رابطہ بکنے۔ یات بکنے، مرگی یک قابل علاجیں نادراہی یے۔ مرگی ءِ آماچ بوتگیں مردم ہر قسم ءِ کار کت کناں، چک ہر وڑیں اسکولاں ونت کت کناں۔ مرگی ءِ بابت ءَ داتگیں دوائیاں یک مزنیں مدتے ءَ تک کارمرز کنگ المی انت۔ مرگی ءِ بابت ءَ اے ڈاکومنٹری نیشنل ایپیلیپسی سینٹر، جناح پوسٹ گریجویٹ میڈیکل سینٹر کراچی ءَ نوارٹس فارما پاکستان لمیٹڈ ءِ کمک ءَ چہ جوڑ کتگ۔